التماس دعا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ومن ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزاقہ ون وتمتعہ فیہا طویلا. ملک اللہ جو حاضر بیٹھے نہ دے گناہ معاف فرما. کافی سارے بیٹھے ہوئے اپنے آپ کو تھوڑا نہ سمجھو. آمین. بواز بلند آکھو. ملک اللہ بانیان دے صفے عزا وچھایا قبول فرما. بانیان دے محرومین دے درجات بلند فرما. ذاکرین نہ پڑھیا محقیر دی نوکری اپنے پاک دربار وچ منظور و قبول فرما. پہلی اور آخری دعا لکھاں دی حقہ دعا سارا حقیقی وارث امام زمانہ دا جلد ظہور فرما. اللہم صلی اللہ محمد و آل محمد. صلوات پڑھو سارے حضرات اچھی آواز. اللہ کافی سارے بیٹھے ہوئے صلوات دا پڑھنا عظیم عبادت. بواز بلند صلوات پڑھو سارے. بیا کہیں تے کیا کچھ ڈو دے ماں خود آپ کو آپ نہ بھاندا. توجہ ہے. تھوڑا تھوڑا بولے سو صحیح میرے نال جڑے بیٹھے ہوئے. میں زیادہ دیر نہیں پڑھنا. میرے بعد استاد محترم تشریف گھننا ان شاء اللہ پڑھ سن تو چاچے کو دعا گھننی ہے. بیا کہیں تے کیا کچھ ڈو دے ماں خود آپ کو آپ نہ بھاندا. کہیں بھک تو نہیں ایمان سمجھ کے ہی اسٹیج تے آندا. اگو لگن تارا بن کے ابری ہم پیا سورج بن کے لانا تہی نظر جھنڈی را ڈھاڈی بن ودا گیت حسین دگانا. ہک دم درویش تے نام کئی. توجہ ہے بھائی. انہاں اپنے متعلق جی لکھی ہے اپنے متعلق انہاں لکھے ہک دم درویش تے نام کئی کئی مست ملنگ فقیر آدن کئی حصہ فرض دک تے کوئی صاحب قلم دبیر آدن. اگو لکھنے کئی فردوسی دے بلا تے الہام دا صاحب شریر آدن کئی علامہ ارشاد عباسی کئی بابا نظر جھڈیر آدن. سائیں فرمیندن اے تے میں کو دنیا لقب دے دیے بھی مرے کنے پوچھو جو بھی توں اپنے آپ کو کیا دیں. سائیں فرمیندن میں کوئی شے نہیں میں کوئی شے نہیں سب فیض اودے جے سائیں کو سائیں شبیر آدن. سلوات پڑھو سارے حضرات اچھی آواز نال. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین کے بدل لا متقین نوا جنات المغا دین سلوا. ثم الصلاۃ والسلام علی النبی اللہ امی اللہ ہادی اللہ مہدی کو کبے پڑھدا پیا اسلام دے دو درباراں وچ تے دو بیبیاں دا خلتیاں ہک دھی علی او دوجی دھی او نبی دی ہن دوویں ماواں دیاں. اگلا جملہ سنے زہرا دل تے پڑھدا پیا ہک ترے تے چپ کر کے کھڑی آ رہی تھی گئے جد موت آئی اوہن ڈوئے زخمی ویچ قبر دے رونی آ رہی. ایک بزرگ نبی بیان کرنا جانا
ਬਜ਼ੁਰਗ ਪੜ੍ਹਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਮੇਰੀ ਸੈਣਾ ਖੜੀ ਦਰਬਾਰ ਬਾਹਰ ਜਾ ਕਰ ਪੜ੍ਹਦੇ ਜੇ ਮੇਰੀ ਸੈਣਾ ਦੇ ਮੇਰੇ ਪਿਓ ਦੇ ਤਖ਼ਤ ਸੰਭਾਲ ਕੇ ਦੇਈ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰਾਤ ਕਰ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਮੋਹਤਰਮ ਦੀ ਉਹ ਪੜ੍ਹਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਸੰਭਲੇਂਦਾ ਉਹ ਏ ਜਿਹੜਾ ਅਹਿਲੋ ਹੋਵੇ ਅੱਲਾ ਮੇ ਅੱਬਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੇਰੀ ਸੈਣੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ ਜੇ ਮੇਰੇ ਪਿਓ ਦਾ ਤਖ਼ਤ ਚਾਹ ਸਭ ਕੀ ਦਈ ਤੇ ਕਾਨੂੰ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਮੈਂ ਲਾਂਗ ਕਰਦਾ।